بازار دے وچ آیا لوگ جمع ہو گئے اگے پہنچ گیا ہے
ابو جاهل کیا بنے کیا بنے میں دمے پاس دردا میں پاس دمے پاس دردا میں پاس اگے بھی بچے دنیا تے آندے تو شرما پویندا ہے اے بھی تہاں بچاری بچہ لکھ کو اللہ تے توجہ کرنی ہے اے بھی تہاں بچاری بچہ ہے اے بھی تہاں بچاری بچہ ہے ابو جاهل کے رد پاس ہوے کہ اللہ پیا ہے I'm not.